السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست. هذا الفيديو الجديد فيديو ديال بروبليم ايكونوميك سوسيو بو اي اس ديال سيمستر 3. دونك لا بارتي ديال اليوم ان شاء الله غنشرح لكم فيها لي فاكتور دو لا كرواسونس، يعني شنو هما هادوك لي فاكتور qui sont à l'origine de la croissance. Donc lorsque je parle des facteurs de la croissance ou les sources de la croissance, يعني شنو هما هاد les choses ou les facteurs qui sont à l'origine de la croissance économique. يعني واحد le pays اللي بغا تحقق واحد la performance de l'économie, c'est-à-dire une croissance économique. donc شنو هما هاد les sources, شنو هما les facteurs, شنو هما الحوايج اللي خاصهم يكونوا في هاد لو بي هذا باش توصل لهاد لوبجيكتيف ديال لا كرواسونس ايكونوميك. دونك شوفوا لي فاكتور et les sources de la croissance, يعني les facteurs qui peuvent être à l'origine de la croissance économique. donc هاد لي فاكتور هادو نقدروا نقسموهم على شحال من catégorie. Donc première catégorie des facteurs, on a là les ressources naturelles. Donc les موارد الطبيعية ou les ressources naturelles sont parmi les facteurs ou les sources essentielles de la croissance économique. حيت واحد لو بيي باش توصل لواحد لا كرواسونس ايكونوميك، دونك اول حاجه خصو يكون عندها لي ريسورس ناتوريل. دونك لي ريسورس ناتوريل اللي غادي يمكنوها انها دير واحد لوغمونطاسيون ديال لا برودكسيون غلوبال، لوغمونطاسيون دو بي اي بي، حيت لا كرواسونس ايكونوميك هو لوغمونطاسيون دو بي اي بي ولا لوغمونطاسيون دورابل دو لا برودكسيون غلوبال ديال واحد لو بيي. دونك باش نقدروا ان اوغمونتيو لو بي اي بي durablement, ولا نقدروا ان اوغمونتيو لا برودكسيون غلوبال ديال لو بيي longue période. donc اول حاجه خصنا هما لي ressources naturelles. donc c'est quoi les ressources naturelles? les ressources naturelles هما toutes choses existant dans l'environnement qui ne dépend pas du travail de l'homme. يعني اي حاجه كاينه في الطبيعه ما كتجيش من عند الانسان، يعني هي préexistée sans l'intervention de l'homme. تنقول لكم les ressources naturelles يعني كنقصد بها toute chose existant dans l'environnement, dans la nature, في الطبيعة, qui ne dépendent pas du travail de l'homme. يعني شي حاجه اي حاجه كاينه في الطبيعه ولا كاينه في الانفيرونمون اللي ما مرتبطه بالعمل ديال الانسان، يعني ماشي الانسان هو اللي دارها، يعني qui lui sont même préexistants. هي préexistante. دونك هذه لي ريسورس ناتوريل. هنا كنهضروا على المياه، الغابات، الانهار، البحار، هادو سو سون دي ريسورس ناتوريل. الموارد الطبيعيه، البترول ولا مثلا الذهب ولا هاد المعادن اكسيتيرا. دونك هذا اول فاكتور واول سورس ولا اول اوريجين ديال لا كرواسونس ايكونوميك. دونك دوزيام فاكتور هو فاكتور دو برودكسيون. يعني نهضروا على لو فاكتور humain, le facteur humain ou le capital humain. يعني كنهضر على le travail ou le capital humain, الرأس مال البشري حتى هو parmi les facteurs اللي هما essentiels. دونك شنو كنقصدوا بلو travail ولا لو capital humain؟ كنقصدوا بلي مويان humains mis en œuvre dans le processus de production. كنقصدوا بها les moyens
الوسائل البشرية les moyens humains mis en œuvre dans le processus de production. Et d'abord, la croissance ou l'augmentation de la production. Donc, باش تقدر augmenter la production, خصنا facteur humain. ضروري خصنا الكابيتال humain. حيت الكابيتال humain يبغي لي moyens اللي كتساهم في البروسيس دو برودكسيون، مهمه في الانتاج. دونك ممكن نقولوا لو كابيتال ايما، ممكن نهضروا على لو كابيتال ايما راه فورسيمون كنهضر على ليديكاسيون، كنهضر على الفورماسيون، كنهضر على السونتي etc. هادو parmi les choses essentielles pour le développement de capital humain. باش يكون عندك واحد الكابيتال ايمان اللي هو كومبيتون، اللي هو كاليفي، خصك ليديكاسيون، خصك الفورماسيون، خصك لا سونتي تكونوا مزيانين في البلاد. لو كابيتال ايمان كاليفي راه parmi les facteurs essentiels de la croissance économique. علاش؟ لان ملي كيكون عندنا كابيتال ايمان كاليفي راه كنحققوا des gains de productivité et aussi la croissance. حيت مثلا جينا لو كا دو ماروك، راه parmi les faiblesses de l'économie marocaine ولا le développement au Maroc, surtout après le rapport de la commission spéciale sur le modèle de développement النموذج التنموي الجديد، هضروا على les faiblesses ولا les défaillances ديال لو ديفلوبمون او ماروك. باغمي لي ديفايونس اللي كاينين في الديفلوبمون او ماروك كنلقاو المشكل ديالو كابيتال ايمان. في المغرب ما عندناش كابيتال ايمان كاليفي. علاش؟ المشكل لان ليديكاسيون المغرب اي مال كلاسي او نيفو مونديال. المغرب على الصعيد العالمي راه مال كلاسي في ليديكاسيون، مال كلاسي في الفورماسيون، مال كلاسي في السونتي. دونك باش يكون عندنا واحد الكابيتال ايمان كاليفي خاصنا نهتموا بهاد لي سيكتور، l'éducation, formation, santé. Et le capital humain est parmi les sources ou les facteurs de la croissance. Je vois troisième facteur. Troisième facteur ou la source ou le capital physique. Quel capital humain ou quel capital physique? Capital physique, il y a les équipements. يعني كنهضروا على l'accumulation de capital. يعني capital physique يعني le capital physique يعني كنهضر على le capital، يعني هنا كنهضروا على stock، كنهضروا على l'investissement. حيت هادشي ديجا كتعرفوه. l'investissement هو الكابيتال. الفورماسيون بغيتو كابيتال فيكس. كابيتال فيكس راه انفستيسمون. دونك كيفاش كنقدروا اننا نزيدوا الكابيتال فيزيك ولا الكابيتال فيكس؟ كنزيدوا بالانفستيسمون. دونك هنايا لي سورت اللي كاينين في الكابيتال فيزيك ولا الكابيتال فيكس، بحالاش بحال باغ اكزومبل لي بيان ديكيبمون، بيان ديكيبمون، لي ماشين، les usines، مصانع، matériel de transport etc. هذا هو الكابيتال فيزيك. يعني واحد لونتربريز باش تقدر انها تزيد لا برودكسيون ديالها، دونك نحققوا لا كرواسونس ايكونوميك في البلاد، خصنا نزيدوا لا برودكسيون ديال البلاد، خصنا ضروري كابيتال فيزيك. ضروري الكابيتال فيزيك يعني كنهضروا على الرأس مال ثابت ولا المادي، يعني تزيد في الكابيتال فيزيك ديالها. دونك l'accumulation du capital permet du gain de productivité et donc la croissance. نشوفوا parmi les facteurs ou les sources de la croissance هو l'efficacité de la combinaison productive
10 facteurs. يعني parmi les choses très importantes, les sources très importantes dans la croissance, احنا دابا ها هو قلنا بان الكابيتال humain ولا les ressources naturelles parmi les facteurs, les ressources naturelles parmi les sources de la croissance. Capital humain parmi les sources de la croissance. Capital physique parmi les sources de ها هو هادشي كلشي عندنا لي ressources naturelles, عندنا المواد الاوليه وعندنا المعادن وعندنا كلشي. عندنا العمال هما موجودين كابيتال ايمان، عندنا الطاقات البشريه، عندنا الكابيتال فيزيك، عندنا الالات ولي ماشين وداكشي. ولكن الاشكاليه كتبقى في لا كومبينيزون. كيفاش ممكن انني ندير واحد التاليفه، واحد التوليفه ديال هاد لي فاكتور دو برودكسيون، هاد لي سورس. دونك راه خصنا ضروري ليفيكاسيتي دو لا كومبينيزون برودكتيف لي فاكتور دو برودكسيون، يعني كومون كومبيني هاد لي فاكتور دو برودكسيون. هذا راه باغمي لي سورس لي تكنيك دو كومبينيزون. Donc, aussi parmi les facteurs de la croissance économique, l'innovation, l'ibtikar et le progrès technique. التقدم التقني. Donc, l'ensemble des innovations, les ibtikarat, entraînent واحد bouleversement dans le processus de production. يعني كي واحد l'amélioration de processus de production. Donc هنا نقدروا نقولوا قلنا une nouvelle technologie. يعني ممكن نهضروا على البروغري تكنيك والانوفاسيون، كنهضر على نوفيل تكنولوجي. لي نوفيل تكنولوجي entraîne une amélioration de la productivité. يعني ممكن نهضر على l'innovation وكنهضر على البروغري تكنيك، يعني كنهضروا على الدور ديالهم في البروسيس دو برودكسيون. يعني ملي كندخلوا l'innovation ولا ملي كندخلوا البروغري تكنيك في لا برودكسيون، هادشي راه كيطور ليا، كيحسن ليا لو بروسيسوس دو برودكسيون. دونك une nouvelle technologie entraîne forcément une amélioration واحد التحسن ديال لا برودكتيفيتي. دونك هنايا aussi le progrès technique كيزيد لينا في لا برودكتيفيتي ديال لي سالاري ولا ديال لي بيرسون. يعني واحد الكابيتال ايمان افيك بروغري تكنيك كيعطيك ميور بيرفورمانس. اوسي كاينين باغ لي فاكتور المهم 6. هنا رول دو ليتا، رول دو ليتا ولا لي انستيتيون دو ليتا. يعني ليتا كتلعب واحد الدور كبير. يعني ليتا كدير بزاف د الحوايج. ليطا رول كلاسيك ديال ليطا يعني ديفونس، سيكوريتي، جيستيس، سونتي بيبليك، سيرفيس بيبليك. يعني يمكن نقول ليطا اللي كنهضر على الانفراستركتور، كنهضروا على سيرفيس بيبليك، كنهضروا على سونتي، كنهضروا على لا جيستيس، العداله. يعني رول دو ليتا كنهضروا على الجيستيون دي زيكسترناليتي. نهضروا على لونكوراجي، مثلا انكوراجي لينوفاسيون، الدوله كتشجع الابتكار. recherche et développement, l'éducation, l'infrastructure, etc. يعني l'État, le rôle de l'État, الدولة par les politiques publiques, البوليتيك بيبليك ديال الدولة راه يعني elle est très importante dans l'État. On peut pas ignorer le rôle de l'État pour réaliser une croissance économique. دور ديال الدولة كاين، حيت الدولة عندها بزاف الانفراستركتور، سيرفيس بيبليك، سونتي، جيستيس، كتشجع لينوفاسيون، الريشيرش ديفلوبمون، البوليتيك بيبليك، ليديكاسيون، اكسيتيرا. اوسي كاينين نقدروا نزيدو دي رول اخرين اللي هما رول ولا سورس ولا سورس une source اللي هو فينانسيير ماديه. هنا كنهضروا على فينانسمون. دونك هنا الفينانسمون il est très important، مهم بالنسبه لا كرواسونس ايكونوميك. on peut pas atteindre
une croissance économique sans financement, sans. Donc on a les différentes formes de financement, financement par crédit ou le financement par épargne, comme financement par épargne, le propre financement ou la par crédit. يعني financement راه كيلعب واحد الدور كبير. يعني كنشوفوا هنا لو رول ديال لي زيتابليسمون دو كريدي. يعني لو رول جوي باغ لي بانك، مارشي مونيتير، مارشي فينانسي، لا بورص. هادشي كلشي راه كيساعد في ان لا كرواسونس ايكونوميك. دونك جيسبيغ انكم استفدتوا من هاد البارتي هادي اللي درت فيهم على لي فاكتور دوك لا كرواسونس. المهم اي حاجه كتساعد في لا كرواسونس راه درتها لكم. انا حاولت اني نهضر لكم على لي شوز اللي هما اسونسييل اللي مهمين بور رياليزي واحد لا كرواسونس ايكونوميك. جيسبيغ انكم استفدتوا من هاد ليكسبليكاسيون. دونك نحاول نزيد لكم اون اوتر بارتي لا كرواسونس نهضروا فيها على les théories de la croissance. بنساليو لي théories de la croissance نهضروا على دي موديل دو لا كرواسونس كاينين في العالم اللي ناخذوا دي بيي دو لو موند اللي هما كيتعتبروا واحد موديل نموذج موديل ديال لا كرواسونس ايكونوميك dans le monde. Donc au revoir.